بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 19می موضوع انت اور مئے مرچی موضوع کہ ہستیں گوں گوستگیں موضوع ءَ تعلق داری، ہم سفارش و شفاعت ءِ بابتا انت۔ تو مرچی انشاءاللہ العزیز ما شفاعت یا اناں کہ سفارش ءِ ہما دوئیں قسمانی بابتا ہبر کنیں کہ آ گوں اللہ تبارک و تعالی گوں ما تعلق دارنت، پرچا کہ گوستگیں موضوع ءَ ما سفارش ءِ لہتے اقسام بیان کتگا کہ آ سفارش کہ ہستیں یا اناں آ شفاعت کہ ہستیں گوں مخلوق ءَ تعلق دارگ بیتگاں۔ آ سفارش کہ ہستاں آیانی تعلق گوں مخلوق ءَ بیتا۔ اے مرچیگیں شفاعت کہ ہستیں عزیزان محترم، اے خاص گوں اللہ تبارک و تعالی تعلق دارنت۔ تو اللہ تبارک و تعالی قرآن مجید تہا وہدے کہ شفاعت یا کہ اناں سفارش کہ ذکر بیتا، دو قسم، یک قسمے ہستیں کہ گوشنت قسم منفی، معنی کہ منع ایں، جائز نہیں، اور دومی قسم کہ ہستیں الشفاعة المثبتة، ہما جو ثابت ایں اور جائز ایں۔ تو اولی کہ ہستیں ہما جو ناجائز ایں، آ ہما سفارشیں کہ چہ غیر اللہ لوٹگ بی۔ پرچا کہ انچو کہ ما گوشتگا سفارش یا اناں شفاعت کہ ہستیں، اے خاص اللہ ملک ایں۔ ایشی مستر کہ ہستیں رب العالمین سبحانہ و تعالی۔ تو چہ غیر اللہ چی کہ ہستیں سفارش کہ ہستیں لوٹگ نبی۔ معنی کہ ہر یک شخصے کہ ہستیں چہ غیر اللہ شفاعت و سفارش لوٹی، تو آ کہ ہستیں ہمے قسم تہا شمار انت کہ جائز نہ انت و حرام انت۔ اور دومی قسم کہ ہستیں عزیزان محترم، ہما جو جائز انت، اشی گوشنت الشفاعة المثبتة، اور اشی ہم دو شرط ہستاں۔ اشی اولی شرط ہمشیں کہ اے سفارش و شفاعت کہ ہستیں چہ اللہ لوٹگ بی سبحانہ و تعالی، اور دومی شرط کہ ہستیں اللہ تبارک و تعالی کہ ہستیں راضی بی بی پہ ہما مردم واسطہ کہ پر ای واسطہ سفارش کنگ بیگا ایں۔ دو شرطاں، اولی کہ ہمشیں سفارش چہ رب العالمین لوٹگ بی بی، اور دومی کہ ہستیں ہما مردم واسطہ سفارش کنگ بیگا ایں، آ سفارش حقدار بی بی، بمعنی کہ آ کہ ہستیں توحید پرستے بی بی، موحدے بی بی، اور اللہ تبارک و تعالی کہ ہستیں چہ اے شخصا کہ ہستیں راضی بی بی، نی کہ ہستیں سفارش بی۔ و ہمے وڑا عزیزان محترم، شفاعت کہ ہستیں یا اناں سفارش جو ثابت کنگ بیتا چہ قرآن مجید ءَ یا اناں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ، آئی ہم اقسام ہستاں، پرچا کہ پیسرا ما آئی شرط بیان کتگتاں، انچو کہ ما گوشتگا اے دو شرطاں۔ نی ما ہمے سفارش و شفاعت کہ ہستیں، ہما جو ثابت کنگ بیتا چہ قرآن و سنت ءَ، آئی اقسام بیان کنیں۔ اشی عزیزان محترم شش قسماں۔ تو اولی قسم کہ ہستیں شفاعت یا کہ اناں سفارش ءِ کہ ثابت انت قرآن مجید تہا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت تہا، آئی ءَ گوشگ بی عربی تہا الشفاعة العظمی، اور اے کہ ہستیں ہمشی مقام المحمود، اور اے کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ خاص انت، پرچا کہ قیامت روچا کہ ہستیں حساب کتاب کہ ہستیں انسانانی شروع نہ بی، دا کہ یک سکیں مزنیں و دراجیں ٹیمے گوزی، نی کہ مردم کہ ہستیں چاراں مئے حساب کتاب کہ ہستیں شروع بیگا نہ انت، تو مردم کہ ہستیں درو روانی پیغمبرانی کرا۔ اولی کایاں پیرک آدم علیہ السلام کرا اور گوشاں کہ تو برو اللہ کرا سفارش بکن تاکہ اللہ تبارک و تعالی کہ ہستیں مئے حساب کتاب شروع بکن۔ تو حضرت آدم علیہ السلام کہ ہستیں معذرت لوٹی اور گوشی، منی دستا نہیں مرچی۔ ہر یک کہ انیک پیغمبر لاتے کائیں نی دیما انشاءاللہ، ہر یک کہ یک عذرے بیان کا۔ اور اے حدیث کہ ہستیں عزیزان محترم، صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں۔ بہرحال، حضرت آدم علیہ السلام کہ ہستیں وتی عذرا بیان کا، گوشتے کہ من دستا نہیں مرچی، شما انچو بکنے کہ بروئے نوح علیہ السلام کرا، حضرت نوح علیہ السلام کرا بروئے کہ آ کہ ہستیں زمین سرا اولی رسول ایں اور کہ اللہ تبارک و تعالی دیم داتا۔ و ہمے وڑا حضرت نوح علیہ السلام کرا کایاں، تو ہمے وڑا حضرت نوح علیہ السلام ہم یک عذرے بیان کنت اور گوشی کہ بروئے حضرت ابراہیم علیہ السلام کرا، انچو ہمے وڑا پدنا رواں موسیٰ علیہ السلام کرا، پدا ہمے وڑا رواں حضرت عیسیٰ علیہ السلام کرا، دا کہ آخری کایاں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا۔ تو ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینیت کہ انا لها، انا لها۔ تو اے سفارش کہ ہستیں، یعنی اے شفاعت کہ ہستیں قیامت روچے، اے کہ ہستیں خاص انت، یعنی اشی حقدار کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمی کہ انا لها، انا لها، اشی واسطہ منا، اشی واسطہ منا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں اللہ بارگاہ روت و سجدہ کاں اللہ دیما سبحانہ و تعالی گا، اور اللہ تبارک و تعالی ای واسطہ لاتے دعا کہ ہستیں، دعائے دروازہ کہ ہستیں پچ کنت، ہنچیں حمد و ثنا کہ بے پیغمبر صلی اللہ علیہ وسلم نونتگا، تو روز قیامتا ہمیں حمد و ثنا اللہ دیما بیان کنت۔ آیا چہ رند اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ کہ یا محمد ارفع راسک، پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا چست کن، وسل تعطی، اور جست کن تو مرچی ہرچی لوٹے کہ ترا ما دیں، واشفع تشفع۔ اے حدیث شاہد ہیں عزیزان محترم۔ واشفع تشفع، معنی کہ سفارش بکاں کہ تئی سفارش کہ ہستیں مرچی پورا انت اور پورا بی۔ تو اولی کہ ہستیں سفارش کہ ہستیں جو الشفاعہ العظمیٰ کہ مستریں اور عظیمتریں سفارش کہ ہستیں، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ خاص ہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش کنت اللہ گورا تاکہ اللہ سبحانہ و تعالی مردمانی کہ ہستیں حساب و کتابا کہ ہستیں شروع بکنت۔ پد رندا مردمانی حساب کتاب کہ ہستیں شروع بنت، یا انا مردم کہ ہستیں دیم پہ جنتا رواں، یا کہ انا لاتے والعیاذ باللہ دیم پہ جہنما رو۔ بہرحال ای اولی قسم۔ اور دومی قسم ہمشی عزیزان محترم، پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش جنتیانی واسطہ کہ جنتا داخل بباں۔ ای کہ ہستیں دومی قسم۔ اور سیمی قسم ہمشی عزیزان محترم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش کنت، شفاعت کنت تاکہ اللہ سبحانہ و تعالی اشانی درجاتا جنت تہا کہ ہستیں بلند بکا۔ اے کہ ہستیں سیمی قسم۔ اور چارمی قسم کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش وتی ناکو واسطہ ابو طالب گا، تاکہ اللہ تبارک و تعالی کہ ہستیں آئی سرا دوزہا والعیاذ باللہ آئی عذابا کہ ہستیں کم بکا۔ اور اے حدیث کہ ہستیں صحیح بخاری صحیح مسلم تہا ہیں۔ اے حدیث کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ سفارش کا وتی ناکو واسطہ تاکہ اللہ تبارک و تعالی آئی دوزہ تا والعیاذ باللہ آئی عذاب کم بکا۔ اے نہیں کہ آئی دوزہ چی کشی، نہ، آ مشرکی بیتا، کفر سرا آئی موت بیتا، وفات بیتا، آ کہ ہستیں دوزہ تا والعیاذ باللہ آئی جاگہ جہنمی، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم آئی واسطہ سفارش کنت، پرچا کہ آئی پیغمبر صلی اللہ علیہ وسلم باز خدمت کتا اور خاص کر دعوت متعلق، اور پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما اشتاتا، دائما پیغمبر صلی اللہ علیہ وسلم دفاع کتگی۔ لیکن آئی اسلام قبول نہ کتا۔ بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم آئی واسطہ سفارش کنت کہ اللہ تبارک و تعالی آئی سرا عذاب آئی گا کم بکا دوزہ تہا والعیاذ باللہ۔ اے کہ ہستا چارمی قسم سفارش ہے۔ اور پنچمی قسم ہمشی عزیزان محترم، پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش پہ ہما مردمانی واسطہ کہ آ کہ ہستیں حقداراں کہ دوزہ داخل بباں، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش وجہ چی آ کہ ہستیں دوزہ والعیاذ باللہ کہ ہستیں داخل کنگ نباں۔ اے کہ ہستیں پنچمی قسم۔ اور ششمی قسم کہ ہستیں اور آخری قسم ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سفارش ہما مردمانی واسطہ کہ آ دوزہ داخل کنگ بیتگاں والعیاذ باللہ، لیکن آ موحد بیتگاں، آ لاتے گناہ چاہین دستا بیتا، پہ ہمے گناہین وجہ چی کہ ہستیں آ دوزہ داخل کنگ بیتگاں۔ نی کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی واسطہ سفارش کنت، اے کہ ہستیں چہ دوزہ در کنگ باں، پہ جنتا کہ ہستیں داخل کنگ باں۔ اور عزیزان محترم، اے دوئیں آخری سفارش جو قسم ما بیان نکتا، پنچمی و ششمی، اے کہ ہستیں خاص پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ نہ، اے کہ ہستیں عام، اے پیغمبرانی واسطہ یا، اولیاء کرامانی واسطہ یا، نیکیں مردمانی واسطہ یا، علماء کرامانی واسطہ انت۔ و ہمے وڑا چک کہ ہستاں گونڈو ہمایانی واسطہ ہم۔ چی واسطہ؟ اے گونڈو کہ ہستاں توری مردین چک ببیں کہ جنین چک، اے وتی مات پتانی واسطہ سفارش کناں۔ گونڈو کہ ہستاں وتی مات پتانی واسطہ کہ ہستیں سفارش کناں۔ تو اے پنچمی و ششمی کہ ہستیں عامیں اشتہا درست کہ ہستیں داخل بنت۔ اور اولی چاریں کہ ہستاں آ خاص پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ انت۔ اور آخری دوئینان تہا کہ ہستیں مردم کہ ہستیں درو شاملاں اور عام ہیں۔ بہرحال عزیزان محترم، اے کہ ہستاں شفاعت شرط و شروط اور لاتی اقسام تاں و ہم دنگتا میں شفاعت یا کہ انا سفارش موضوع کہ ہستیں دنگتا مکمل نہ بیتاں، چونکہ ما گوشتگا کم کہ دراجیں موضوع ہے۔ انشاءاللہ دیما کہ ہستیں ما مفصلاً پدا ہمیش بابتا خبر کنیں۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔